شروينه سدحاد الدلد اي كومبيدو بين اورورادا ان دوليغا اهين ايا وخا لاغو قبطي مغالدا هرغيس اي خارونتا سومالي لان وركاني وفافاحسن وخا سو ديري محمد فارح اوماده شروينه سدحاد الدلد اي كومبيدو بين اورورادا ان دوليغا اهين اي ماركا ماغيدا افكا قلااد لو سو غابيو لو يقانو سونساف ايا كفرماي هوتيل امباستور مغالدا هرغيس مناسبتي فريتانكا شروينهن او سكون دونا مدو 2 مالمودا ayaa waxa ka soo qayb galay wasiirro kamid ah xukuumadda Soomaaliland oo kamid ah wasiirka wasaaradda qorsheynta wasiirka shaqada iyo arrimaha bulshada wasiirka kalumeysiga ergo ka kala socotay gobolada Soomaaliland iyo sidoo kale goob joogayaal waxana ugu horeyn halkaasii ka hadlay gudoomiyaha dalada ay ku midoobeen ururada aan dawliga ahayn Aadan Xaaj Cali oo faahfaahin ka bixiyay waxyaabaha uu qabsomay muddadii ay xilka hayeen iyo sidoo kale waxyaalihii ay ku guul dareysteen سيدنا الرسول عمر رضي سنين العفي واحتبت بأحد ويلي أيوه كتل عصري وإن عيا برالي هل قبات تعنى يهل قلبس النكور تعنى فأوي وموضع وأطيت هاي محلقة مكي سمال لن يحدد تهاي هديت يتنشى عينها أما هير عالمين مكي تهاي مكي تهاي دي بحياشة دي يه مكي تهاي برشويت سمال لن garaas hoodki amada ki uu ka laha ee ay ururada halka fadhiya maanta ay matalayaan marka inta loo eego milestone ama socdaal aad u sareeyo oo aad u ballaaran ayuu jiraa ururku ee warbixin ku bisiyay aadan iyo wixii aan ka akhriyay qoraalada ku saabsan ururka kulliyani waxa ay soo baxay in ururka ujeedadiisu aan waxqabadkiisu yahay inta badan wacyigelin gudub iyo dibid فليلين يسي صلوين انتو هو واحد من اليال لو باية انو هم بلياني وحان اول جهو بلادين او كل بلادين يا رمانتي كلابوينك عالمي اه المصحية السياسة عالمي اه قبضية السومالة كجيبية ومن عامة وليغان اللوبي هاي شرفنا كله يمعنا كله يهين وانا قوها بلينا دور هو اكسن اي غاتل وحا هل كان رمي دوري راك دور حوية سيفل سوسايتي دي مخير الله راحي صدح لها ميلودة اي حروف وكسعوان دي حكومتي وامل بيها كان هو بسنس اما دراستها دوبرا غيبت سدح البيت هي حولها قرنك ودي سلام كي تحيي واحد مقونا يسان واحد اللي راهو بعمادي سماعي دي ورشتي لومبا اوور حيسا اف كا يمو قرقو وحيقون هالكاسي سيدو كلاكا لي وسيردي كسو قيب غلي مناسبة دي فريتانك